داستان تيرهون. لوئي وڃي ڪا چوء، منهنجو ماروئڙن کي. ڇانگان ڇڄي ڇيلڙو، جي ڪهين جو هوء. سهي وڙولين سو، آئون ڪيئن ويس وسري. هيء ماروي جيڪا سا پنهنجي ماروئڙن ڏي هڪڙي ميار ٿي موڪلي. چئي ٿي، لوئي وڃي ڪا چوء، منهنجو ماروئڙن کي. هي منهنجو نياپو ڳوٺ وڃي ڪا منهنجي ماروئڙن کي ڏي. ڇانگان ڇڄي ڇيلڙو، جي ڪهين جو هوء. جيڪڏهن ڌڻ مان، ڇانگ مان، ڪو ڇيلڙو ڇڄيو ٿو وڃي، ڪو ڌار ٿيو ٿو وڃي، جي ڪهين جو هوء، ته به پڇا ٿيندي آهي ته اهو ڪنهن جو آهي؟ سهي وڙولين سو، آئون ڪيئن ويس وسري. انهيء جي سهي وڙول ٿيندي آهي، انهيء جي ڳولا ٿيندي آهي، آئون ڪيئن ويس وسري، آئون ڪيئن انهن کي وسري ويس. ٻڌا ٻاڪارين، چيلا ڪنهن نه ڇوڙيا، ڪريو مهاڙ ملير ڏي، اڀا اوڳارين، سانڀيئڙا سارين، جوئي چنائون جن سين. ٻڌا ٻاڪارين، چيلا ڪنهن نه ڇوڙيا. هاڻي هي هن کي خيال ۾ اهي شيون پيون هن کي اچن، چي ته چيلا جيڪي آهن سي ڪنهن نه ڇوڙيا، اهي ٻڌا پيا ٻاڪارين پيا، دانهون پيا ڪن. ڪريو مهاڙ ملير ڏي، اڀا اوڳارين. هي مهاڙ ملير ڏي ڪريو، اڀا بيٺا اوڳارين پيا، چٻاڙين پيا. اوڳارڻ جو جيڪو هڪڙو ٿيندو آهي، ويٺن جي عادت هوندي آهي ته ويٺا هوندا آهن ته پيا اوڳاريندا آهن. سانڀيئڙا سارين، جوئي چنائون جن سين. چي ته انهن سانڀيئڙن کي پنهنجي رفيقن سي، ڪي اهي ڇيلا، اهي ٻڪر جيڪي آهن سي ياد پيا ڪن، انهن کي سارين پيا، جوئي چنائون جن سين، جن سان هنن چنو هو، جن هنن کي پهرايو هو، وڃي معنيٰ انهن کي جيڪو آهي سو جهنگ ۾ معنيٰ چاري آيا، انهن سانڀيئڙن، انهن ساٿين کي سارين پيا. معنيٰ هيء ڳالهه اها پئي ڪري ته ٻاڪار اهي جيڪي ٻڪر آهن يا چيلا جيڪي آهن سي اهي به جيڪي آهن سي انهن کي ياد پيا ڪن مون کي پر توهان کان ايترو به ڪونه پنو. لوهه ڏياري آهيان، واريان تان ورق، سانڍيم سپيرين لئي، لوئي اندر لڪ، ڪنڌ ڪاسو پٺ پاسو، ڏنم تن ترڪ، سندو مارو حق، جان جيان تان پاريان. چئي ٿو، لوهه ڏياري آهيان، آئون ڳوٺاڻي آهيان يا لوئي اوڍڻ واري آهيان، واريان تان ورق، آئون پنهنجو ورق، پنهنجو نمونو يا پنهنجي ريت ان کي مٽينديس ڪانه. سانڍيم سپيرين لاء لوئيء اندر لڪ، هي جيڪو لوئيء جي اندر مون لڪ پنهنجي جيڪا عصمت جيڪا آهي سا مون سانڍي آهي، سچائي اها جيڪا مون بچائي آهي سا سانڍي اٿم سپيرين لاء، پنهنجي محبوب جي لاء. ڪنڌ ڪاسو پٽ پاسو، ڏنم تن ترڪ. هاڻ ڪنڌ ڪاسو، ڪاسو ڇا آهي جو هڪڙو ڇڪو ٿيندو آهي، جيڪو هي مارو ماڻهو يا هي جيڪي ڏوٿي هوندا آهن، اهي پنهنجي ڪلهي ۾ اهو ڇڪو هڪڙو يا ڇٻو هڪڙو پاڻ سان گڏ کڻندا آهن سامان لاء ته پوء پيا ويندا آهن ته جيڪو انهن کي جيڪي ذرو پرزو ايندو آهي ته انهن کي ڇيلي ان پنهنجي ڇٻي ۾ ان ڇڪي ۾ پيا وجهندا آهن تنهن کي ڪاسو چئبو آهي ۽ پٽ پاسو هاڻي پٽ پاسي مان مراد اها آهي ته پٽ تي پاسو ورائي سمهي رهندا آهن. ڏنم تن ترڪ، ته هي ماروي ٿي ته هاڻي اهو ڪنڌ ڪاسو پٽ پاسو، نڪو هاڻ آئون ڪنڌ تي ڪاسو پئي کڻان معنيٰ ڪلهي ۾ اهو ڇڪو به ڪونه کڻان، پٽ پاسو اهو پٽ تي سمهڻ پاسو ورائي سمهڻ اهو به مون ڇڏيو، ڏنم تن ترڪ مون سڄو هن شيء کي ترڪ ڪري ڇڏيو آهي، هن کي تياڳ ڏئي ڇڏيو آهي معنيٰ مون اهو پنهنجو ڏس گڏ ڪرڻ يا سمهڻ وغيره هن سڄي کي ترڪ ڪري ڇڏيو آهي، هن سڀني کان هاڻ آئون عاجز ٿي وئي آهيان. سندو مارو حق، جان جيان تان پاريان، جيڪو ماروء جو مون تي حق آهي، جيڪو ان جي ذميداري آهي، اها جيسين جيئري آهيان، تيسين آئون ان کي نڀايان، پورو ڪريان. چيري چيري چم، جي لوڻ لڱن لائين، مون ڪر اڳي نه ٿيو، اهڙو ڪو جو ڪم، جان جان ديوا دم، تان تان پرت پنهوار سين. چيري چيري چم، هي ماروي ديوا پئي ڪري، چي ته چيري چيري چم، جي لوڻ لڱن لائين. تون ڀلي منهنجي آزمائش وٺ، منهنجي چم کي چيري ان ۾ وري لوڻ جيڪو آهي سو انهن ۾ لڱن ۾ معنيٰ پٽن تي جيڪو لوڻ ٻرڪبو آهي، تون اهو ڀلي حشر ڪر مون سان. مون ڪر اڳي نه ڪيو اهڙو ڪجهو ڪم. مون ته ڇا پر منهنجي ڪر، منهنجي خاندان ۾، منهنجي ان ڪڙم ۾، آڪهه ۾ ڪڏهن اهڙي قسم جو ڪونه ڪو توکي واقعو ملندو، ڪو اهڙو ڪوجهو ڪم، جنهن لاء تون مون کي مجبور پيو ڪرين ته ڪو اسان ڪڏهن ڪيو هجي. جان جان ديوا دم، تان تان پرت پوار ٿي. جان جان، جيسين منهنجو دم آهي، تيسين منهنجي ديوا آهي، تان تان پرت پنوار ٿي، منهنجي پرت انهي پنوار سان آهي، انهي پنوار کان سواء ٻئي سان پرت منهنجو ڪو آهي ئي ڪانه. جيها جي تيها مون مارو مڃيا، مون جيڏيون ملير ۾ چونڊين موڪ ميها، منهنجي آهه اها ڪيرائين جي ڪوٽ کي. جيها جي تيها، جهڙا به آهن تهڙا مون کي قبول آهن، مون مارو مڃيا، مون کي قبول آهن، منهنجي اکين تي. مون جيڏيون ملير ۾، چونڊي نه موڪ ميها، مون جيڏيون سرتيون ملير ۾، چونڊي نه موڪ ميها، اهي ميها جيڪي آهن سي چونڊي پيون، موڪ معنيٰ جام ميها ٿيا آهن، اهي چونڊي نه پيون. منهنجي آهه اها ڪيرائين جي ڪوٽ کي، منهنجي آهه ۽ منهنجي فرياد، منهنجي دانهن جيڪا آهي سا اها تنهنجي ڪوٽ کي ڪيرائيندي، معنيٰ اهو مون کي منهنجي زنجير کي ان کي جيڪو قيد آهي ان کي ٽوڙيندي. هن ڀرنديء ڀونء، گس نه لڳيم گس جي. آيس عمر ڪوٽ ۾، ٿيو مٿو ميرو مون، جادن پيون جون، ڪيئن مرڪان ماروئين. هن ڀرنديء ڀونء، هن ملير ۾، ان ڀونء ڀرندي وڻنديء تي، گس نه لڳيم گس جي. آئون اتي هلي چلي آهيان، پر ان گس جي واٽن جي مون کي گس ڪڏهن دز به ڪانه لڳي. آيس عمر ڪوٽ ۾، ٿيو مٿو ميرو مون. آئون انهيء عمر ڪوٽ ۾ آئي آهيان ته منهنجو مٿو جيڪو آهي سو ميرو ٿي ويو آهي، منهنجو گدلو ٿي ويو آهي. جادن پيون جون، ڪيئن مرڪان ماروئين. اي منهنجي وارن ۾، مٿي وارن ۾ جون پئجي ويون آهن، ڪيئن مرڪان ماروئين. آئون پنهنجي مارن وٽ ڪيئن مرڪنديس، ڪيئن انهن وٽ لاڏ ڪوڏ ڪنديس. ماڙيء مينهن نه پون، ساوا گاهه نه سومرا. ساهيڙيون سرتيون مر هيڪانديون هون، جيڏن ڌاران جون عمر کاڌي آهيان. ماڙيء مينهن نه پون، ساوا گاهه نه سومرا. اي سومرا تنهنجي ماڙيء تي نڪو ٿا مينهن پون، نڪو ٿا ساوا گاهه ٿين. ساهيڙيون سرتيون مر هيڪانديون هون، منهنجون ساهيڙيون سرتيون مر شل هيڪانديون هون، خدا ڪري گڏ هجن، جيڏن ڌاران جون عمر کاڌي آهيان، اي عمر انهن جيڏن سرتين کان سواء مون کي ته انهن جون ئي کائي ڇڏيو آهي. ٿر ٿاڌيلون پون، ماڪون مينهن ملير تي، ماڙيچون محلن ۾، مور نه مٿو ڌون، جيڏن ڌاران جون عمر کاڌي آهيان. ٿر ٿاڌيلون پون، ان ٿر ۾ ٿاڌيلون ٿڌڪارون ٿيون ون، ماڪون مينهن ملير تي، اي ماڪون شبنم مينهن وانگر جيڪا سا شبنم پئي وسي، مرير تي، ماڙيچيون محلن ۾، مور نه مٿو ڌون. اي ماڙيچيون، اي ٿري زالون جيڪي آهن محلن ۾، مور نه مٿو ڌين، پنهنجو مٿو محلاتن ۾ ڪونه ڌوئنديون آهن. جيڏن ڌاران جون عمر کاڌي آهيان، اي عمر انهن پنهنجن سرتين کان سواء آئون ته مون کي جون ئي کائي ڇڏيو آهي. جيئن هتي لونگ ليار، تيئن هت ڦوڳ ڦوٽنيون اڱرا، سرهي سڳنڌين کان پسي کين پنهوار، ماکيان مٺا ڀانئيان، سندا ڏورن ڏار، ڏنيم جي ڏاتار، سي ويٺي گهڙيون گهاريان. جيئن هت لونگ ليار، چئي ٿي، جيئن عمر توهان وٽ هتي لونگ ۽ ليار، ليار به هڪڙو وڻ هوندو آهي، جنهن جو ميوو هوندو آهي، ليار چئبو آهي ان کي، لونگ، تيئن هت ڦوڳ ڦوٽنيون وغيره، تيئن اسان وٽ وري ڦوڳ جيڪي آهن، اهي توهان جي ڦوٽن ايلاچن کان وري وڌيڪ ٿيندا آهن. سرهي سڳنڌين کان پسي کين پنهوار، توهان جون جيڪي سڳنڌيون آهن، توهان جون جيڪي خوشبودار جيڪي کاڌا آهن، انهن کان اسان جي پسي جيڪي پنهوار کائيندا آهن، اها وڌيڪ سرهي آهي، وڌيڪ خوشبودار آهي. ماکيا مٺا ڀانئيان، سندا ڏونرن ڏار، اسان جا جيڪي ڏونر آهن، انهن جا جيڪي ڏار، انهن جي جيڪا ذائقو آهي، توهان جي انهي ماکيء کان به وڌيڪ مٺو آهي. ڏنيم جي ڏاتار، سي ويٺي گهڙيون گهاريان. مون کي جيڪي ڏاتار منهنجي نصيب ۾ هي قيد جون گهڙيون لکيون هن، اهي ويٺي گهاريان اهي گذاريان پئي. آما ڀانيان اڪ، کٻڙ، کسوريان وترا، ڪٽيان پٽيان پيٽ کي، ماکيان مٺي مڪ، ڪوڪڙ ڪڍي رن ۾، ڦوڪيو ڀريان ڦڪ، ور هلاڪي سين حق، کوء وڏايون وڙهن جون. آما ڀانيان اڪ، اهي تنهنجا انب جيڪي آهن سي اسان اڪ جهڙا آهن، انهن کي اڪ برابر ٿي سمجهان. کٻڙ، کسوريان وچڙا، اسان جا کٻڙ جيڪي آهن، جنهن ۾ اهي پيرون ٿيندا آهن، اهي توهان جي کسوريء کان وڌيڪ آهن. ڪٽيان پٽيان پيٽ کي، ماکيان مٺي مڪ، ڪٽيان پٽيان پيٽ کي، اهي ڇنڊيان ڪٽيان ڇنڊيان پٽيان، هاڻي ڇا ٿيندو آهي اهو جيڪو ڪو ميوو آهي يا هي ڏٿ آهي جيڪا هي پٽي به پئي وري پٽڻ کان پوء وري هن کي ڪٽي سٽي معنيٰ پيٽ کي معنيٰ پنهنجي کائڻ لاء ماکيان مٺي مک مڪ چئي ته توهان جي ماکيء کان هيء جيڪا مڪ آهي مڪ وري چئبو آهي هن کي جيڪي ڪچڙا پيرون هوندا آهن انهن کي چئي ته اها جيڪي ڪچا جيڪي پيرون هوندا آهن اسان جا اهي توهان جي ماکيء کان وڌيڪ مٺا آهن. ڪوڪڙ ڪڍي رن ۾، ڦوڪيو ڀريان ڦڪ، اي ڪڍي رن ۾، هاڻ ڪڍيرا جيڪي آهن سي به هڪڙو سمجهو ته آهي آهي پنهنجو ول آهي انهي منجهان جيڪو آهي سو هڪڙو ڪوڪڙ جيئن ڪوڪڙ وري جيڪا هوندي آهي هڪڙو سڪل ڦل اهي وري ڦوڪي وري ان جا پڪ ڀري کائبا آهن. ور هلاڪي سين حق کوء وڏايون وڙهن جون پنهنجي مڙس سان هلاڪي ان جي تڪليف جيڪا آهي سا به ڀلي آهي کوء وڏايون وڙهن جون پر اهي جيڪي وڙهه غير جيڪي آهن انهن جون وڏايون انهن جا مان مرتبا جيڪي آهن سي اهي کوء وڃي کڏ ۾ پون. جيئن سي عمر سومرا تو وٽ توت پچن تيئن اسان جي ملڪ ۾ جهنجا ڦل اڪن ميوا کان مورٽن مور نه مٺا ڀانئيان. جيئن سي عمر سومرا تو وٽ توت پچن جيئن تو وٽ توتن جو ٿيندا آهن تيئن اسان جي ملڪ ۾ جهنجا ڦل اڪن اسان جي ملڪ ۾ وري اڪن جيڪي آهن سي ڦل انهن وري گل جهليا آهن ميوا کان مورٽن مور نه مٺا ڀانئيان اي توهان جي اهي مورٽ جيڪي اسان وٽ هڪڙو جهنگلي ڦل آهي اهو توهان جي ميون کان وڌيڪ مٺو ٿي آئون ڀانئيان معنيٰ توهان جا ميوا جيڪي آهن سي انهن کان وڌيڪ مٺو نه ٿي سمجهان انهن کي. توڙي توت پچن، کجوريون لامون ڪري، سائي نه تنهين اچن، سڱر جو ساڻيهه جو. چيو ته توڙي توت پچن، ڀلي توهان وٽ توت پچن پيا، تيار پيا ٿين، کجوريون لامون ڪري، کجيون وري جيڪي لامون چڳا ڪري، سائي نه تنهين اچن، سڱر جو ساڻيهه جو. اسان جي ساڻيهه جو جيڪو سڱر، جيڪي اسان جون سڱريون آهن، انهي جي ساء، انهي جي برابر، انهي جو ذائقو انهن ۾ اهڙو ناهي جيڪو اسان جي سڱرين جو ذائقو آهي. کارا کٻڙ ڏيهه ۾، ٻيا واريء منجهه وٿاڻ. سانگيئڙن سيد چئي، ڀريو ڏين ڀاڻ. عمر، ايء اماڻ، ثابت رکج سومرا. کارا کٻڙ کيهه ۾، کارا کٻڙ ڏيهه ۾، ٻيا واريء منجهه وٿاڻ. چئي ٿو اسان جا اهي کارا کٻڙ ڏيهه ۾، اسان جي وطن ۾، ٻيا واريء منجهه وٿاڻ، اسان جا وٿاڻ اهي واريء ۾ آهن. سانگيئڙن سيد چئي، ڀريو ڏين ڀاڻ، اهي اسان جا جيڪي سانگي آهن، اهي ڀريو ڏين ڀاڻ. ڀاڻ جي معنيٰ وٽا لکيا اٿن ته معنيٰ اهي جيڪي وري جيڏي مهل هي پنهنجو ڏٿ وغيره هن جو گڏ ٿيندو آهي يا هي کٻڙن منجهان هي جيڪي پيرون وغيره ٿيندا آهن ته پوء انهن جا وري ڪنهن کي ڏيندا آهن ته وري وٽا ڀري ڏيندا آهن. عمر ايء اماڻ، ثابت رکج سومرا. اي سومرا! هيء امان، هيء ماروي جيڪا تو وٽ امانت آهي، ان کي ثابت سلامت رکجئين. ڄاريون ناڙيون نيس، آئون ڪيئن ويڙهه وساريان، ڍرڪن ٿيون ڍاٽيليون، ڪارا جني ڪيس، عمر ماري ميس، ويهان ڪيئن وطن جي. ڄاريون ناڙيون نيس، هاڻي ڄاريون جيڪي آهن سي ٻيرن، اهي جيڪي ٻيريون جنهن ۾ ٿينديون آهن، اهي ڄاريون هونديون آهن. ناڙيون، ناڙيون وري جيڪا ڪانگڙ هوندي آهي جنهن سان پنهنجو فصل لڻي ڇڏبو آهي ته ان کان پوء وري اتي ڪانگڙ هوندي آهي معنيٰ ان کي ذرا پرزا جيڪي زمين ۾ رهيا پيا هوندا آهن ڪتيون ته ان کي ڪانگڙ چئبو آهي. نيس، نيس معنيٰ تڙ. آئون ڪيئن ويڙهه وساريان وري وطن چئي ٿو آئون ماروي ٿي چئي اي منهنجي وطن جون جيڪي ڄاريون آهن ناڙيون آهن اهي جيڪي ٻيرن وارا وڻ آهن يا ڪانگڙ آهي يا تڙ آهن آئون پنهنجي وطن جا ڪيئن وساريان؟ ڍرڪن ٿيون ڍاٽيليون، ڪارا جني ڪيس، هي ڍاٽيليون ڍرڪن پيون، لوڏن سان هلن پيون، ڪارا جني ڪيس، جن جا ڪارا ڪيس، وار جن جا ڪارا آهن، معنيٰ نوجوان آهن، انهن جي هلت چلت پيو ٻڌائي. عمر ماري ميس، ويهان ڪيئن وطن جي، اي عمر آئون پنهنجي وطن جي ميس، ان جي خواهش ماري ڪيئن ويهنديس؟ ناڙيون ڄاريون، مون کي من ملير جون، سي ڪيئن وڃن وسري، جي پاور پنهواريون، انهين لاء آريون، هينئون ٿو هت ڪري. ناڙيون ڄاريون، اي ناڙيون ڪانگڙ، ڄاريون اي پيرون، مون کي من ملير جون، منهنجي من ۾ دل ۾ اهي ملير جون آهن، مون کي اهي ياد آهن، سي ڪيئن وڃن وسري، جي پاور پنهواريون، جيڪي پاور جون پنهواريون، جيڪي ڌنار عورتون جيڪي آهن، اهي مون کي ڪيئن وسرنديون؟ انهين لاء آريون هينئون ٿو هت ڪري، منهنجي دل انهن جي لاء آريون پئي ڪري، انهن جون خواهشون پئي ڪري. عمر اسان جي ڏيهه ڏي کٻڙيون کاريون، سي ڪيئن وڃن وسري، جي پاور پنهواريون، انهين لاء آريون، منهنجو هينئون ٿو هت ڪري. عمر اسان جي ڏيهه ڏي کٻڙيون کاريون، اي عمر اسان جي ڏيهه ۾ وطن ۾ کٻڙيون کاريون، اهي کاريون کٻڙيون معنيٰ اهي جيڪي پيرون، پيرون ذائقي ۾ جيڪي هوندا آهن سي ڪجهه کاراڻ ڏي مائل هوندا آهن. سي ڪيئن وڃن وسري جي پانور پنهواريون، اي پانور جون پنهواريون جهنار عورتون مون کي ڪيئن وسرن، انهين لاء آريون منهنجو هينئون ٿو هت ڪري، انهن جي لاء آريون خواهشون منهنجو هينئون منهنجي دل هتي ٿي ڪري. آهن اسان جي ڏيهه ۾ کيريون کٻڙيون، مون جيڏيون ملير ۾ ميڙين مکڻيون، عمر اکڙيون سڪن ٿيون ساڻيهه کي. آهن اسان جي ڏيهه ۾ کيريون کٻڙيون، اسان جي وطن ۾ کيريون، کير جو به هڪڙو وڻ ٿيندو آهي، ٻيو کٻڙ، کٻڙ جنهن مان اهي پنهنجو پيرون وغيره ٿيندا آهن، ته چئي ٿو اهي اسان جي وطن ۾ آهن، مون جيڏيون ملير ۾ ميڙين مکڻيون، هاڻي مکڻي جيڪو آهي سو به هڪڙو ان وارو گاهه آهي، ته چئي ٿي مون جيڏيون ملير ۾. منهنجون سرتيون اهڙي مکڻيون انهي گاهه کي جيڪو آهي سو گڏ پيون ڪن. عمر اکڙيون سڪن ٿيون ساڻيهه کي. اي عمر منهنجون اکيون پنهنجي وطن کي سڪن پيون، ياد ڪن پيون. عمر اسان جي ڏيهه ڏي ڦوڳن ڪيون ڦرهيون. مون جيڏيون ملير ۾ ميڙي مڪ وريون، پنهوارن پريون مون هان پوء مٽيون. عمر اسان جي ڏيهه ڏي ڦوڳن ڪيون ڦرهيون، اي عمر اسان جي وطن ۾ ڦوڳن ڦرهيون ڪيون انهن ڦل جهليا آهن. مون جيڏيون ملير ۾ ميڙي مڪ وريون، منهنجون سرتيون مون جيڏيون ملير ۾ ميڙي مڪ وريون. يا کٻڙن ۽ ڄارن جو جيڪو ڪچو ڦر هوندو آهي ان کي مڪ چئبو آهي. ته چئي ٿو اي مون جيڏيون جيڪي آهن سي اهي مڪ معنيٰ اهو ڦر جيڪو ڪچو ڦر اهي چونڊي موٽيون آهن، پنهوارن پريون مون هان پوء مٽيون. چئي ٿو پنهوارن شايد ڪي انهن ۾ ڪجهه ڪمي پيشي هن ڏٺي آهي ته انهي حوالي سان ٿي ڳالهه ڪري ته شايد مون کان پوء هنن ڪجهه پريون پنهنجا رواج ريتون ڪجهه مٽايون آهن. کيمون کاڌيم کيت سين، مانيء ماڳ مسي، بازار تنهنجي بنگلا، ڏهڪم ڏيل ڏسي، ڦاٽي هيون ڦاريون، ڦاٽي هيون ڦاريون ٿيو، تنهن ڦوڙائي کان ڦسي، جا هونديم ساڻ سسي، ته ويڙهه نه وينديم وسري. کيمون کاڌم کيت سين، مانيء ماڳ مسي، هاڻي هي ڳالهه هن پنهنجي کيت سان گڏ ڪو کيمون ڪا ڪا شيء ڪا اهڙي کاڌي آهي، مانيء سان ماڳ مسي، يا هي اهو لکي پيو ته کيمون معنيٰ بک، ته چئي ٿو هن کيت سان گڏ جيڪا مون بک ڪاٽي آهي، کاڌي آهي بک، مانيء ماڳ مسي يا مانيء جي بدران وري مسي معنيٰ مٽي جيڪا سا مون استعمال ڪئي آهي، اها واپرائي آهي. بازار تنهنجي بنگلا ڏهڪ ۾ ڏيل ڏسي، اي عمر تنهنجي بازار تنهنجا بنگلا ڏسي منهنجو ڏيل ڏهڪي ويو آهي، آئون ڊڄي وئي آهيان، منهنجو اندر جهري پيو آهي. خوف ۾ ڦاٽي هينئون ڦاريون ٿيو، تنهن ڦوڙائي کان پسي منهنجو جيڪو مون کي تو ڦوڙايو ڏنو آهي، جيڪو مون کي اسان کي مارن مان ڪي جو وڇوڙو ڏنو آهي، انهيء کان منهنجو هينئون جيڪو آهي سو ڦاٽي پيو آهي، ڦاريون ٿي پيو آهي. جا هونديم ساڻ سسي، ته ويڙهه نه وينديم وسري، جيسين منهنجي سسي مون سان آهي، معنيٰ ساهه منهنجي سسيء ۾ آهي، ته اها ويڙهه نه وينديم وسري. اها ويڙهه، اهو منهنجو وطن، اهو منهنجو ڳوٺ، اهو ويڙهو، جنهن ۾ مارو منهنجا رهن ٿا، اهي مون کي ڪو نه وسرندو. آئون ڪوهه ڪريان ڪوٽ کي، منهنجا پرين پنهوار، مور نه اچيان من کي، هندورا ۽ هار، ڀوڻي ساڻ ڀتار، پاور پيرون چونڊيان. آئون ڪوهه ڪريان ڪوٽ کي، آئون تنهنجي ڪوٽ کي، انهي محلات کي آئون ڇا ڪريان، منهنجا پرين پنهوار، منهنجا پنهوار جيڪي آهن، منهنجا پرين آهن، منهنجا محبوب آهن. مور نه آڇيان من کي، هندورا ۽ هار تنهنجا هندورا ۽ هار تنهنجا زيور، من کي آئون ڪيئن آڇيان. ڀڻي ساڻ ڀتار، پاور پيريون چونڊيان، شل اهو ڏينهن ٿيو جو آئون پنهنجي ڀتار سان، پنهنجي مڙس سان گهمي ڦري پاور ۾ پيرون چونڊيان. جت پر پيرون هئا، اتي اباڻن اڪ، مون جيڏيون ملير ۾ ميڙيو اچن مڪ، ڍنگر وڏي ڍڪ، جو ولهه جهل ويڙهي چن جي. جتي پر پيرون هئا، اتي اباڻن اڪ. ته چئي ٿي، جتي پر پيرون هئا، اتي اباڻن اڪ. اتي اباڻن جي ملڪ ۾ هاڻ وري هيل وري ان جاء تي وري اڪ ٿيا آهن. مون جيڏيون ملير ۾ ميڙيو اچن مڪ، مون جيڏيون ملير ۾ ميڙيو اچن مڪ. اهو مڪ، مڪ جيڪو اڳي به ذڪر ڪيو اٿم ته کٻڙن ۽ ڄارن جو ڪچو ڦر، انهيء کي چئبو آهي مڪ. ڍنگر وڏي ڍڪ، جو ولهه جهل ويڙهي چنجي. اهو ڍنگر يا جيڪا لوڙهو آهي، اها اسان جي وڏي ڍڪ آهي، پناهه آهي، جو ولهه جهل ويڙهي چنجي. هنن ويڙهي چنجي، هن ۾ معنيٰ جهانگي ماڻهن جي ولهه ۾ سرديء ۾ جهل آهي، معنيٰ ان جو جهلو بچاء آهي هن ۾. جت پر پيرون هئا، اتي اباڻان. هو جي ماڳ ملير جا، سي سڀ سڃاڻان. هاڻ نه ڄاڻان ته ڪهڙو واقعو ويڙهه ۾. جت پر پيرون هئا، اتي اباڻان. جتي پر پروڪي سال ۾ پيرون هئا، اتي اباڻان. هاڻ اتي اباڻا اتي اچي ويٺا آهن. هو جي ماڳ ملير جا، سي سڀ سڃاڻان. اهي ماڳ جيڪي انهن جا آستانا، ٺڪاڻا جيڪي ملير جا آهن، اهي آئون سڀ سڃاڻان ٿي. هاڻي نه ڄاڻان ته ڪهڙو واقعو ويڙهه ۾، هينئر جي خبر ڪانهي ته انهي ويڙهه ۾، انهي ڳوٺ ۾ ڪو واقعو، ڪو حادثو ڪهڙو ٿيو آهي. ڪيئن ميارون موڪليئين، مارن ڏانهن مٺي. ڪتوئي نه ڪوڏ پئي، پاور منجهه پٺي. تو تان وڄ اٺي، جيئن کاور سڀ کايو. ڪيئن ميارون موڪليئين، ڪيئن ڏوراپئي به موڪليئين، مارن ڏانهن مٺي، انهن مارن ڏانهن، اي مٺي جي بدبخت! ڪتوئي نه ڪوڏ پئي، پاور منجهه پٺي. تو ڪوڏ مان شوق مان ته اهو ڪتوئي ڪونه، معنيٰ اهو تو ڪتري ڪونه، پاور منجهه پٺي. پٺي جيڪا اسان ان مان مراد اها هوندي آهي ته جيڪي رڍون هونديون آهن يا انهن جا ڦر هوندا آهن، ان جي پٺيء تي جيڪي وار ٿيندا آهن، اهي ڪتربا آهن. اهو به هڪڙو ڌنڌو هوندو آهي اتي جمع وري پوء ان اها لويون يا کٿيون وغيره ٺهنديون آهن ته چئي ٿو تو ڪتيو ته ڪونه اهو ڪوڏ پئي، پاور منجهه پٺي، تو هن جون پٺيون جيڪي آهن سي ڪترين ڪونه، شوق منجهان چاهه مان، تو تان وڄ اٺي، جنهن کانئر کانئر سڀ کانئيو. ته چئي تو تان وڄ اٺي، تون تنهنجي مٿان جيڪا اسان کان وڄ اٺي آهي، تنهنجي مٿان جيڪا ته کنوڻ کڙي آهي، جنهن کانئر سڀ کانئيو، جنهن سڄي کانئر کي ساڙي ڇڏيو آهي، يا تو تان وڄ اٺي يا تون وئي هئين انهي کان پوء ڪا وڄ اٺي آهي، معنيٰ ڪا اهڙي ڪا برسات ۾ ڪا کنوڻ کنوي آهي، جنهن کانئر سڀ کانئيو، جنهن کانئر کي ساڙي ڇڏيو آهي. پيئي پاڻ مران، اچي ڪن ڪر لهان، قادر ڪيا گهڻا، ڏکيء سندا ڏينهڙا، چئي ٿي آئون پاڻ پيئي مران، آئون پاڻ مران پئي، اچي ڪن ڪر لهان، آئون وري ڪن جي اچي خبر چار لهان، قادر ڪيا گهڻا، ڏکيء سندا ڏينهڙا، هن ڏکيء جا ڏينهڙا الله پاڪ گهڻا ڪيا آهن، معنيٰ اهي ڏکيء جا ڏينهن جيڪي آهن سي وڌي ويا آهن. وائي، ان نه مٽيان پٽ، آئون جا ڪرڙ ڪپوڙ نه مٽيان. چئي ٿي آئون پنهنجي ان کي توهان جي پٽ سان برابر نٿي سمجهان. آئون جا ڪرڙ ڪپور نه مٽيان، آئون پنهنجي ڪرڙ کي توهان جي ڪپور کان، ڪپور جيڪو آهي سو هڪڙو خوشبودار ٿيندو آهي هڪڙو، انهي سان نٿي مٽيان. هاڻي ڪرڙ مان مراد ٿي پسي ۽ ڏونرا ۽ ڪپور خوشبو آهي ان جي، چئي ٿو انهي سان آئون پنهنجي ان کي ڏونرن کي ۽ پنهنجي پسيء کي برابر نٿي سمجهان. ويٺي شال ولوڙيان، ڍولي پاسي ڍٽ، ان ڍٽ ۾ هوند آئون پنهنجي پنهنجي ڍولي سان پنهنجي محبوب سان ويٺي ولوڙيان، معنيٰ ڏڌ ولوڙيان. پکا پکن سامهون پيهيون پيهن وٽ، پنهنجا پکا پکن سامهون پيهيون پيهن وٽ مان مراد ياد معنيٰ اسين گڏ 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 رهون هڪ ٻئي جي سامهون. مرکان ماروئڙن سين پکو اڏي پٽ، آئون ته پنهنجو پکو هن جي سان انهيء ميدان ۾ هنن سان گڏ اڏي هوند مرڪان، انهيء ماروئڙن سين معنيٰ خوش ٿيان، فخر ڪريان. سور منهنجو سومرا، ڪارڻ قادر ڪٽ، اي سومرا، منهنجو سور، هيء منهنجي تڪليف، قادر ڪارڻ ڪٽ، الله جي واسطي ختم ڪر. تهڙي سيج سومرا، جهڙو پاور پٽ. تنهنجي سيج جيڪا آهي سا سومرا ائين آهي، انهيء کان وڌيڪ منهنجو پاور جو پٽ آهي. پيرون چونڊيندس پرينء سين، ڪانبو ڪانبي وٽ. آئون پنهنجي محبوب سان گڏ پنهنجو پيرون چونڊيندس پرينء سين، ڪانبو ڪانبي وٽ. معنيٰ هڪڙو ڪانبو منهنجو هوندو، ٻيو ڪانبو هن جو هوندو، اسين ڪانبو ڪانبي سان گڏي پيرون چونڊينداسون. کيرون کيرون ڏيان جيڏينهن، وڃان جي ور وٽ. آئون پنهنجن سرتين کي کيرون ڏيان، مبارڪون ڏيان، جي وڃان جي ور وٽ، پنهنجي مڙس وٽ جيڪڏهن آئون وڃان. مون ڏکيء ڪهڙو ڏوهه ڪيو، ٻيون سڀ ورن وٽ. مون آخر ڏکيء ڪهڙو گناهه ڪيو آهي، جو ٻيون سڀ پنهنجي ورن وٽ آهن ۽ آئون هتي قيد ۾ آهيان. والله اعلم. مهرباني.